ٽنڊو محمد خان کان امين فهيم ڀٽي جي رپورٽ مطابق سنڌي ادبي سنگت شاخ ٽنڊي محمد خان جي هفتيوار ادبي ويهڪ محترم تميز الدين قريشي جي صدارت ۾ ٿي گذري. ادبي ويهڪ ۾ ڊاڪٽر قادر بخش مگسي، عاشق علي ڳاهو، محمد علي صارم سرهيو، قادر قدير لغاري، جان محمد لغاري، رمان شاهه، حاڪم علي سولنگي نڪور تحقيقون پيش ڪيون، جن تي سنڌي ادبي سنگت ٽنڊي محمد خان جي ضلعي رابطا سيڪريٽري اعظم ڀٽي، شاخ جي سيڪريٽري اعجاز علي جسڪاڻي، ميان مختيار علي نظاماڻي، گل خاصخيلي، رفيق آس لغاري، ڊاڪٽر جمال ناصر سولنگي، محمد اشرف گجلاڻي، پير ماجد خان سرهندي، گل محمد سومرو، سيد اسلم شاهه، ماما غلام نبي شاعر خاصخيلي، فياض لغاري، ڇٽو رمز خاصخيلي، نجيب الله گهراڻو، فيروز علي خاصخيلي، امتياز علي رند، امداد علي قريشي، حاجي سميع الله ميمڻ، افتخار کوسو، حافظ فاروق رحماني، اياز لغاري، جاني شيدي، پوهو مل هاساڻي، سومار سنگم، مظفر لغاري، عبدالغفور بوهڙ ۽ ٻين اصلاحي ۽ تنقيدي رايا ڏنا. ادبي ويهڪ جي وقتي صدر محترم تميز الدين قريشي پنهنجي صدارتي راء ڏيندي چيو ته سنڌي ادبي سنگت شاخ ٽنڊي محمد خان جي دستوري ادبي ويهڪ هڪ شاندار ادبي محفل هوندي آهي.